رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الحمد لوليه والصلاة والسلام على نبيه ورسوله وحبيبه. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सब साथी दिल जे गहराई सां आवाज़ बुलंद सरकार दो आलम हजरत मोहम्मद मुस्तफ़ा अहमद मुज्तबा सल्लल्लाहु अलैहि वसल्लम जे ज़ात गिरामी ते दुरूद सलाम जो नज़रानो पेश कर। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। काबिल सद एहतराम मुअज़्ज़िज़ उलमाए किराम अकाबिरीन जमीयत उलमाए इस्लाम ऐं यारो लाहिरी जा मुंहिंजा ग़ैरतमंद मुजाहिद साथियो, अॼु जो हिन अज़ीम शान फ़क़ीदुल मिसाल। تاريخ ساز سيرت النبي صلي الله عليه وسلم ڪانفرنس جي انعقاد تي محترم محمد اسماعيل ڏاهري صاحب، ان جي پوري ٽيم کي ۽ مقامي جمعيت علماء اسلام جي عهديدارن کي دل جي گهرائين سان مبارڪباد پيش ڪريان ٿو. هڪڙو جلسو يارو ڏاهري ۾ ٿي رهيو آهي. ابا توهان به کڻي چوڻ وٺو نه مهرباني ڪيو ويهي رهو. مهرباني ڪيو ابا. ديدار ٿي ويو هاڻي ويهو هاڻي منهنجي گفتگو ٻڌو ويهو. توهان ڳالهائيندو ته پوء مان نه ڳالهائي سگهندس مهرباني ڪيو. بس هاڻي توهان چپ ٿيو نه ٿا. ڪجهه ماڻهن کي شوق هوندو آهي هروڀرو جلسي کي خراب ڪرڻ جو. بابا توهان رضاڪار چپ ڪري بيهي رهو بس ڇڏي ڏيو. هاڻي ڪوئي نه ڳالهائي بس تون چپ ڪري ويهي رهو. هڪڙو جلسو يارو ڏاهري ۾ ٿي رهيو ۽ هڪڙو جلسو سرڪاري بلبوتي تي وڏيرن، ڀوتارن، خانن، نوابن، سردارن کي گڏي ڪري گاڏيون ڏئي، پئسا ڏئي، مانيون ڏئي حيدرآباد ۾ ڪيو ويو آهي. هو به جلسو ٿو هلي، هي به جلسو ٿو هلي. هتي باجا ۽ باجيون هن، هتي رڳو قرآن جا ترانا آهن. نعري تڪبير للڪار هي للڪار هي قائد سنڌ قدم بڙهائو. هتي ڪرسيون هن، هتي پٽ تي هن. خبر ناهي ته اسماعيل هو پويان پنهنجو بلب به الائي ڇو بند ڪرايا آهن. نظر کٽي ٿي ماڻهو نٿا کٽن. جو هاڻي هڪڙو ڪم ڪيو لائو بلب نٿا هلن ته خير آ توهان مان جنهن جنهن وٽ موبائل فون آ هڪڙي منٽ جي لاء پنهنجي موبائل فون جون لائيٽيون ٻاريو لائيٽون هونديون نه ٽارچ لائيٽ جنهن مهل بجلي هلي ويندي آ ته لائيٽ ٻاريندا آهيو. جنهن جنهن وٽ آهن لائيٽون ٻاري مٿي کڻو ائين ائين بلڪل او آخر تائين بلڪل آخر تائين سڀئي سڀئي ائين بلند ڪيو. تاڪه اڄ خبر پئي ته حيدرآباد ۾ ڀٽي جا جيالا گڏ ٿيا آهن يا يارو ڏاهري ۾ شهيد خالد محمود جا جيالا گڏ ٿيا آهن ۽ يارو ڏاهري جي ماڻهن فيصلو ڏنو آهي يا حيدرآباد جي ماڻهن فيصلو ڏنو آهي اڄ يارو ڏاهري ۾ شهيد خالد محمود جي جيالا ويهو رڳو موبائلون مٿي ڪيو اٿو نه ويهي رهو هيٺ ڪوئي نه اٿي رڳو پنهنجون موبائلون ٻاري مٿي ڪيو ته مان ڏسان جنهن جي هٿ ۾ آهن سڀ مٿي ڪيو ٻاهر ڪڍو موبائلون پنهنجون شاباس جلدي ڪيو موبائلن جون لائيٽيون ٻاريو هيڏانهن به هيڏانهن به ڪو جنهن وٽ موبائل آهي سڀ پنهنجون لائيٽون ٻاريو. اڄ ريفرنڊم ڪرائڻو آ. اڄ اڄ توهان جو جلسو چڱن ڀلن ڀوتارن جون ننڊون ڦٽائيندو. آء تون ويهه رڳو موبائلون مٿي ڪر. ڪا موبائل جنهن وٽ آ کيسي ۾ نه رهي. اڃا اڃا مٿي ڪيو. خالد ڏس هاڻي منظر. هاڻي ڏس منظر. اڄ يارو ڏاهري وارن فيصلو ڏئي ڇڏيو آهي ته ڪيترا خالد محمود ماريندؤ، گهر گهر مان خالد محمود ميدان تي نڪري چڪو آهي ۽ انشاء الله قيامت جي صبح تائين توهان جو مقابلو ٿيندو رهندو، حق و صداقت جا نعرا بلند ٿيندا رهندا ۽ هن سنڌ کي هڪ دفعو ٻيهر باب الاسلام بڻائي ڪري رهنداسين. نعري تڪبير للڪار هي للڪار هي زنده ها خالد زنده ها خالد خالد ڪي شڪل ۾ خالد ناصر ڪي شڪل ۾ خالد نعري تڪبير. اٿي ڪوئي نه، سڀ ويو اهي موبائلن جون لائيٽون مٿي هجن. بيٺل ڪوئي نظر اچي ويهي رهو او بابا ويهي رهو چاچا ويهي رهو توهان جو اهو ئي ته امتحان آ. هاڻي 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 تڪبير جو رڳو نعرو لڳي فقط الله اڪبر پر الله اڪبر جو آواز شاهپور چاڪر تائين ناهي پڄائڻو سانگهڙ تائين ناهي پڄائڻو حيدرآباد جي اسٽيج تائين پڄائڻو آ ۽ بلاول صاحب کي ٻڌائڻو آ ته نعري ڀٽو جيئي ڀٽو جو زمانو ختم ٿي ويو، هاڻي زمانو شروع ٿيو ته نعري. ڪرڻو شروع ٿي چڪو آهي. نعري تڪبير نعري تڪبير. مان صرف مجاهدن جو آواز ٻڌڻ ٿو چاهيان، فقط مجاهد. نعري تڪبير. فقط مجاهد. چئو نه الله اڪبر. صرف الله اڪبر. رڳو دلير ڳالهائين، رڳو بهادر ڳالهائين، موحد ڳالهائين، سائين محمد حسن شاهه پرچاڪر واري جا مريد ڳالهائين، شهيد خالد محمود جا جيالا ڳالهائين، مولانا فضل الرحمان جا پروانا ڳالهائين. اهو نبي جي عزت و حرمت بمرنو عيني ما هو سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنو عيني ما هو تراپا هي مجھي ڪيا تارو رسن سي اي نادان نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عيني ما هي. نعرہ تکبیر جمعیت علماء اسلام زندہ ہے خالد زندہ ہے خالد ذر زور سے بولو یہ گولیاں کھا کر یہ خون میں نہا کر زندہ ہے خالد راشد کی صورت میں خالد نعرہ تکبیر۔ الله توهان کي جزاء خير. بس هاڻي رکو پنهنجو موبائل. هي ته يار ڏاهريء جو جلسو آهي. اڃا شهيد اسلام ڪانفرنس پوئتي آهي. شهيد اسلام ڪانفرنس اڃا پوئتي آهي. ها منهنجي بابي جو جڏهن حادثو ٿيو، هڪ هڪ ڪارڪن اهو محسوس ڪري رهيو هو ته منهنجو حادثو آهي. ان غم کي هڪ هڪ محسوس ڪري رهيو هو ته اسان جو غم آ. ڄڻ ته هر هڪ اهو محسوس ڪري رهيو هو ته اسان جي گهر مان جنازو نڪري رهيو آ. هڪڙي محتاط اندازي جي مطابق 7 لک ماڻهن منهنجي شهيد بابي جي جنازي ۾ شرڪت ڪئي. منهنجي بابي جو جنازو پاڪستان جي تاريخ جو سڀ کان وڏي ۾ وڏو جنازو هو. ٺيڪ هڪ سال پوء 29 نومبر 2015 تي شهيد اسلام ڪانفرنس ۾ ماڻهن شرڪت ڪئي. مؤرخن لکيو آ ته ان ڪانفرنس ۾ به 7 لک ماڻهن شرڪت ڪئي. ۽ هن سال ايندڙ مهيني 26 نومبر 2017 تي منهنجن دوستن، عالمن، جماعت جي ساٿين ڪانفرنس رکي آ، پنهنجي شهيد قائد کي خراج عقيدت پيش ڪرڻ جي لاء ۽ خبر اٿو جمعيت علماء اسلام فيصلو ڪيو آ اها ڪانفرنس سنڌ جي تاريخ جي سڀ کان وڏي ۾ وڏي ڪانفرنس ثابت ٿيندي ۽ منهنجي جماعت اعلان ڪيو آ. ان ڪانفرنس ۾ 10 لک ماڻهو شريڪ ٿيندا. انشاء الله جو آواز نٿو اچي. توهان نه ايندؤ؟ توهان نه ايندؤ؟ چوندا انشاء الله. ابا نه ايندؤ يا ايندؤ؟ جيڪا ايندا اهي چون اينداسين. ابا توهان نه ايندؤ؟ توهان نه ايندؤ؟ ايندؤ؟ ڪهڙا ڪهڙا ايندا؟ اڪيلا ايندؤ؟ اڪيلا ايندؤ؟ اڪيلا ايندؤ؟ مٽن، مائٽن، دوستن، عزيزن، قريبن کي گڏ وٺي ايندؤ؟ ها اها ڪانفرنس رڳو جلسو ناهي، شهيد کي خراج عقيدت پيش ڪرڻو آ، پنهنجي قائد کي خراج تحسين پيش ڪرڻو آ، اتي ئي شهيد جي قائد شهيد قائد جي قاتلن کي پيغام ڏيڻو آ ته قاتلو ڏسو اڄ به خالد محمود جا پروانا زنده هن ۽ ان عزم سان زنده هن، ان ولولي، جوش ۽ جذبي سان زنده هن ته شهيد جي خون جو بلان ائين ڪنداسين هي پرچم نبوي جيڪو يارو ڏاهريء ۾ ٿو لهرائي 2018 جي انتخابات ۾ وزير اعليٰ جي سيٽ تي هي پرچم نبوي ڦڙڪائينداسين انشاء الله. چئو انشاء الله. چئو انشاء الله. کوڙ سارن علماء جا بيان ٿي چڪا آهن. قاري ڪامران اڃا اسٽيج تي آ. ان کان پوء به کوڙن سارن علماء جا بيان ٿيندا. جلسو جاري رهندو. سيرت النبي صلي الله عليه وسلم جي عنوان سان مهمن ڪانفرنس آهي. مان چند ڳالهيون موضوع جي مناسبت سان عرض ڪرڻ چاهيان ٿو. اميد ڪريان ٿو توهان منهنجي معروضات کي دل جي ڪنن سان ٻڌندؤ. قرآن مجيد جي آيتن جي تلاوت ڪئي اٿم. سورة توبه جون آخري آيتون، يارهون پارو، سورة توبه بلڪل آخري آيتون، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم رب ٿو فرمائي لقد جاءڪم لقد جاءڪم رسول من انفسڪم توهان ڏي پيغمبر موڪليو اٿم توهان ڏي نبي موڪليو اٿم توهان ڏي رسول موڪليو اٿم لقد جاءڪم رسول من انفسڪم توهان ڏي پيغمبر موڪليو اٿم توهان ڏي موڪليو اٿم توهان منجهان موڪليو اٿم. توهان ڏي موڪليو اٿم، توهان منجهان موڪليو اٿم، توهان منجهان موڪليو اٿم. متان ڪو بدبخت اهو سوچي، متان ڪو بدبخت اهو سوچي، متان ڪو بدبخت اهو سوچي، لقد جاءڪم رسول من انفسڪم، اسان ڏي آيو آ، اسان منجهان آيو آ، ان جو مطلب آ اسان جهڙو آ، متان ڪو بدبخت اهو سوچي، اسان جهڙو آ، اسان جهڙو آ، اسان جهڙو آ، حاشبڪ الله، حاشبڪ الله، ائين نٿو ٿي سگهي، اسان ڏي آيو آ، جيڪڏهن ڪو اهو ٿو سوچي، اسان جهڙو آ، دنيا به چٽ، آخرت به چٽ، قبر به چٽ. لڳي ٿو توهان رينجرز وارو زندگي ۾ پهريون دفعو ڏٺو آ. وائڙا ائين ٿي ويا آهيو. هي رينجرز وارا به منهنجا ڀائر آهن، هي پنهنجي ڊيوٽي ٿا ڪن، هنن کي پنهنجي ڊيوٽي ڪرڻ ڏيو، مان کي پنهنجي ڊيوٽي ڪرڻ ڏيو. هي به مجبور هن ويچارا، هنن کي به مٿو حڪم آ بابا سومري صاحب جي تقرير کپي. مان کي هڪ دفعي هڪڙي چيو جنرل صاحب هم ني تمهاري باري ۾ بهت غور و خوض ڪيا. مان چيو پھر نتيجه ڪيا نڪالا؟ چي نتيجه يي نڪالا هي ڪه تم اپني باپ سي 10 هاٿ آگي هو. مان چيو خوشخبري the رهي هو يا ڊرا رهي هو؟ چي جو سمجهو. مان چيو اگر خوشخبري the رهي هو تو گهر جا ڪر دو رڪعت شڪراني ڪي نفل پڙهون گا ڪه مين اپني والد ڪي نقش قدم پر هون. اور اگر ڊرا رهي هو تو جنرل صاحب سن لو. ميري جسم مين بي خالد محمود ڪا خون هي جهڪنا نهين سيکا ڪٽنا سيکا هي. انهي ڪري هنن کي به ڊيوٽي ڪرڻ ڏيو اسان کي به ڊيوٽي ڪرڻ ڏيو هنن جو به ڪم آ اسان جو به ڪم آ ۽ انشاء الله هو ملڪ لا اله الا الله جي نعري تي حاصل ٿيو هو ۽ هن ملڪ جي اندر هي جمعيت جو جيالو لا اله الا الله جو قانون نافذ ڪري ئي رهندو. صرف مجاهد ڳالهائين، صرف دلير ڳالهائين، صرف بهادر ڳالهائين. لقد جاءڪم رسول من انفسڪم توهان ڏي پيغمبر موڪليو اٿم، توهان منجهان موڪليو اٿم. متان ڪو اهو سوچي اسان ڏي آيو آ ته اسان منجهان آهي ته اسان جهڙو آ، جيڪو اهو ٿو سوچي اسان جهڙو آ اهو بدبخت آ، ان جي دنيا به برباد آخرت به برباد. اسان ڏي آيو آ، اسان منجهان آيو آ، اسان جهڙو ناهي. اسان جهڙو اسان جهڙو ناهي. ڪيئن سمجهايان توکي ڪيئن سمجهايان. هڪڙو پٿر آ هڪڙو پٿر آ مولوي صاحب روڊ ۾ لڳل آ روڊ ۾ لڳل آ. هڪڙو پٿر آ روڊ ۾ لڳل آ هڪڙو پٿر آ تنهنجي گهر ۾ لڳل آ ٽائل جو پٿر ماربل جو پٿر ابا اهو روڊ وارو پٿر ۽ گهر وارو پٿر برابر ٿي سگهن ٿا؟ ڳالهايو يار ابا اهي برابر ٿي سگهن ٿا؟ هڪڙو تنهنجي گهر ۾ ٽائل جو ماربل جو پٿر لڳل آ، ٻيو تنهنجي پاڙي واري مسجد ۾ ٽائل جو ماربل جو پٿر لڳل آ، تنهنجي گهر واري ٽائل مسجد واري ٽائل برابر ٿي سگهي ٿي؟ ڳالهايو يار ڳالهايو يار هڪڙو پٿر آ تنهنجي منڊري ۾ لڳل آ تنهنجي منڊري ۾ لڳل آ هڪڙو پٿر آ. بادشاهه جي تاج ۾ لڳل آ ياقوت جو مرجان جو زمرد جو پٿر آ مان توکان ٿو پڇان منڊري وارو پٿر ياقوت جو مرجان جو زمرد جو پٿر برابر ٿي سگهن ٿا؟ هڪڙو پٿر آ تنهنجي مسجد جي ڪنڊ ۾ لڳل آ. ٻيو پٿر آ ڪعبي جي ڪنڊ ۾ حجر اسود جو لڳل آ. ابا تنهنجي مسجد وارو پٿر ۽ حجر اسود وارو پٿر برابر ٿي سگهن ٿا؟ پٿر پٿر هن، مڙئي پٿر هن، پر روڊ جو پٿر ٽائل جي پٿر سان مقابلو نٿو ڪري سگهي، تنهنجي گهر جي ٽائل مسجد سان مقابلو نٿي ڪري سگهي، تنهنجي منڊيء جو پٿر بادشاهه جي تاج واري پٿر سان مقابلو نٿو ڪري سگهي، تنهنجي مسجد جو پٿر حجر اسود واري پٿر سان مقابلو نٿو ڪري سگهي، پوء مان کي چوڻ ڏي، هي منهنجو عقيدو، منهنجي جماعت جو عقيدو، اهل سنت والجماعت، حنفي ديوبندين جو عقيدو آ، هيء خدا جي خلقيل سڄي خدائي گڏ ڪر، هي نباتات گڏ ڪر، هي بناتات گڏ ڪر، هي حور و فلڪ گڏ ڪر، هي 14 جبل گڏ ڪر، هي زمينون گڏ ڪر، هي آسمان گڏ ڪر، ڪو مائيء جو پٽ مديني جي مير جي قدمن جو مقابلو نٿو ڪري سگهي. لقد جاءکم رسول من انفسکم توهان ڏي پيغمبر موڪليو اٿم، توهان منجهان موڪليو اٿم. ڪهڙو پيغمبر؟ عزيز عليه ما عنتم توجه سان منهنجي گفتگو کي ٻڌجانء. عزيز عليه ما عنتم اهڙو پيغمبر، سولي سنڌيء ۾ معنيٰ ٿو ڪيان، اهڙو پيغمبر موڪليو اٿم جيڪا امت جو غم برداشت نٿو ٿئي، امت جي تڪليف برداشت نٿي ٿئي، عزيز عليه ما عنتم تنهنجي تڪليف برداشت نٿي ٿئي، تنهنجو غم برداشت نٿو ٿئي، تنهنجو ڏک برداشت نٿو ٿئي. او يارو ڏاهري وارا توجه سان منهنجي گفتگو ٻڌ، سيرت النبي صلي الله عليه وسلم جو پروگرام آ، اچ ته مان توکي محبوب جي سيرت ٻڌايان، عزيز عليه ما عنتم اهڙو پيغمبر توهان ڏي موڪليو اٿم جنهن کان توهان جو ڏک برداشت نٿو ٿئي، غم برداشت نٿو ٿئي، تڪليف برداشت نٿي ٿئي، عزيز عليه ما عنتم. سبحان الله تي پابندي آ. ابا سبحان الله تي پابندي آ. يارو ڏاهري وارو توهان کي سبحان الله منهنجو شهيد بابو چورائيندو هو. ۽ اڄ جو يارو ڏاهري جو جلسو رڳو اڪيلي منهنجي بابي جي لاء ايصال ثواب ناهي. پر اڄ جو جلسو حضرت مولانا رئيس الواعظين عبدالرزاق ميکي صاحب جي لاء به ايصال ثواب آ. مان کي سڀ کان پهريون هن جلسي جي لاء مجبور ميکي صاحب ڪيو. مان کي حڪم ڪيو ميکي صاحب ته توکي ياروڙا ايريا اچڻو آ. الله سائين انهن بزرگن جي قبرن کي نور سان منور بڻائي. عزيز عليه ما عنتم اهڙو پيغمبر موڪليو اٿم، اهڙو رسول موڪليو اٿم، جنهن کان تنهنجو غم برداشت نٿو ٿئي، ڏک برداشت نٿو ٿئي، تڪليف برداشت نٿي ٿئي. هڪ دفعي معصوم ٻچو مديني جي مير جي خدمت ۾ آيو، معصوم ٻچو مديني جي مير جي خدمت ۾ آيو، سائين اما موڪليو آ، پٽ ڇو موڪليو آ تنهنجي اما، ڇا جي لاء آيو آن، ڇو تنهنجي اما موڪليو آ، سائين اما موڪليو آ، ڏاڍا غريب آهيون، مان يتيم آهان، سائين ابي جو شفقت وارو هٿ منهنجي مٿي تي ڪونهي، سائين گهر ۾ کائڻ پيئڻ جي لاء ڪجهه ڪونهي، اما ٿي چئي ته اسان جي روزي روٽيء جو انتظام ٿئي. عزيز عليه ما عنتم. سائين جن فرمايو، يارو ڏاهري وارو علماء کان وڃي ڪري سيرت جا ڪتاب کولراء، مديني جو مير پنهنجي دروازي تان سواليء کي خالي نه موٽائيندو هو. سائين جن پنهنجي دروازي تان سواليء کي خالي نه موٽائيندا ها، ڪجهه نه هوندو هو ته به قرض وٺي سواليء کي ضرور ڏيندا ها. قرض وٺي ڏيندا ها. قرض وٺي ڏيندا ها. الله اڪبر ڪبيرا اڄ جو ڏينهن آ ذرا نظر ته ڪر عزيز عليه ما عنتم ٻچو ٿو چئي سائين بک تي آهيون امان ٿي چئي روزي روٽي جو انتظام ٿئي سائين جن فرمايو ٻچا سچ ٿو چئين پر اڄ مديني جي مير جي جهولي ۾ سواء دعائن جي ڏيڻ جي لاء ڪجهه ڪونهي. اڄ ڪجهه ڪونهي ٻچا، سواء دعائن جي ڪجهه ڪونهي. معصوم ٻچو گهر ويو آ، گهر وڃي ڪري وري موٽي آيو آ، عزيز عليه ما عنتم، عزيز عليه ما عنتم، موٽي آيو، سائين امان واپس موڪليو آ، پٽ هاڻي تنهنجي امان ڇا ٿي چئي؟ سائين امان ٿي چئي، اٽو ڪونهي ته پرواهه ڪونهي، چانور ڪونهن ته پرواهه ڪونهي، کائڻ پيئڻ جي لاء ڪجهه ڪونهي ته پرواهه ڪونهي. سائين. هيء توهان جي جسم تي جيڪا قميص پاتل آ نه، امڙ ٿي چئي پنهنجي جسم تان اها قميص لاهي. مديني جي مير فرمايو، تاجدار انبياء فرمايو، شافع محشر، ساقي ڪوثر، بلند ۽ بالا قدر، رحمت جي سمندر فرمايو، بچاء، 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 جيڪڏهن منهنجي قميص جي ڪري توکي ۽ تنهنجي اما کي راحت ٿي ملي ته وٺ، مان محمد پنهنجي قميص ڏيڻ جي لاء تيار هان، عزيز عليه ما عنتم، سائين جن پنهنجي قميص ڏني، ٿوري دير گذري ويو، بانگو بلال آيو، مؤذن رسول حضرت بلال آيو، رڙ ڪري ٿو چوي، الله اڪبر، الله اڪبر، الله اڪبر، الله اڪبر، اشهد ان لا اله الا الله، اشهد ان محمدا رسول الله، حي علي الصلوة، حي علي الصلوة، حي علي الفلاح، حي علي الفلاح، سائين قد قامت الصلوة، قد قامت الصلوة، سائين عاشق انتظار ۾ هن، سائين ديوانا انتظار ۾ هن، سائين پروانا انتظار ۾ هن، سائين نماز جو ٽائيم ٿي ويو آ، سائين نماز جو ٽائيم ٿي ويو آ. دستڪ ڏنئين دروازي تي، سائين جن فرمايو، بلال بجا ٿو چئين، ديوانا انتظار ۾ هن، پروانا انتظار ۾ هن، عاشق انتظار ۾ هن، پر بلال، پر بلال معصوم ٻچو آيو هو، مان محمد کان قميص وٺي ويو آ، مانجي گهر ۾ ٻيو اضافي ڪپڙو ڪونهي جو پٺاڻا ڍڪي امت کي نماز پڙهائي سگهان، عزيز عليه ما عنتم، توهان جو غم محبوب کان برداشت نه ٿو ٿئي، توهان جو ڏک حضور کان برداشت نه ٿو ٿئي، توهان جي تڪليف حضور کان برداشت نه ٿي ٿئي، عزيز عليه ما عنتم، اهڙو پيغمبر ڏنو اٿم جيڪو تنهنجي تڪليف تي تڪليف ۾ اچي ٿو وڃي، تنهنجي غم تي غمگين ٿو ٿئي، تنهنجي ڏک تي پريشان ٿي ٿو وڃي. ابا ويهي رهو نه توهان گڙٻڙ جو ٺيڪو کنيو آ هي ويهي رهو توهان سڀ ويهي رهو هاڻي ڪوئي مونکي بيٺل نظر اچي اتي ويهو هي اسٽيج وارا هيڏو جيڪو ٻاهرين ٻني تي توهان به ويهو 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 شابس هاڻي هي گرائونڊ مان ماڻهو کي سائين ماپائي نٿا سگهن مان ڇا ڪيان جاتي وڃان ٿو اهو حال جيڏو وڏو گرائونڊ آ ماڻهن جا ڪنڌيون لڳي پيون آهن. اکين سان الله شهيد والد جي خون جو صلو ٿو ڏي، ان جي شهادت جو انعام ٿو ڏي. ويهي رهو نه ٿا، ٻيو ڇو نه ٿا، ڇا مسئلو توهان سان؟ هيٺ ويهه لائوڊن ڳالهايو هيٺ، ٻار ريجهائڻا آهن، ويهه هيٺ. ان کي به ويهاريو ٻانهن کان وٺي، جيڪو هاڻي اٿي نه ان کي ٻانهن کان ڇڪي ويهاريو. توهان جون به قميصون لاهجن. ويهو شابس. هاڻي گڙٻڙ ٿي هاڻي توهان رضاڪار به گڙٻڙ نه ڪيو. دل جي ڪنن سان منهنجي گفتگو کي ٻڌ. عزيز عليه ما عنتم اهڙو پيغمبر توهان کي ڏنو اٿم، توهان جي تڪليف ۽ ڏک ان کان برداشت نٿو ٿئي. توجه ته ڪجانء ياري ڏاهري وارا، توجه ته ڪجانء، توجه ته ڪجانء، عزيز عليه ما عنتم، غم برداشت نٿو ٿئي، تڪليف برداشت نٿي ٿئي، مديني جي مير جي نياڻي آ، سهڻي حسن ۽ حسين جي اما آهي، اما فاطمة الزهراء، ٽن ڏينهن کان بکايل آ، گهر ۾ چلهو ناهي ٻريو، سهڻو علي روزي تي، اما فاطمه روزي تي، سهڻو حسن ۽ حسين روزي تي هن، ٽن ڏينهن کان پوء خالد. حضرت علي ڪاٿان اٽي جو انتظام ڪيو، گهر کڻي آيو. اما فاطمه کي ڏنائين، فاطمه! اٽي جو انتظام ڪيو اٿم، ڪجهه ماني پچائي ته کائون. اما فاطمه بسم الله الرحمٰن الرحيم ڪري ماني پچائي، دسترخوانو لڳو، هڪ روٽي، هڪ ماني سهڻي علي جي سامهون، هڪ اما فاطمه جي سامهون، هڪ سهڻي حسن جي سامهون، هڪ سهڻي حسين جي سامهون. گرهه ڀڳو اٿئون، بسم الله الرحمٰن الرحيم. عزيز عليه ما عنتم، توکي سمجهائڻ ٿو چاهيان ته تنهنجو غم حضور کان برداشت ناهي، تنهنجو ڏک ۽ تڪليف حضور کان برداشت ناهي. الله اڪبر ڪبيرا گرهه ڀڃي ڪري سهڻي علي وات ۾ رکيو آ، سهڻي حسن حسين وات ۾ رکيو آ، اما فاطمه وات ۾ رکيو آ. اڃا گرهه وات ۾ مس آيو، اما فاطمه جي اما فاطمه جي اکين مان آب زارو قطار وهڻ شروع ٿي ويا. زارو قطار ٿي روئي، اکين مان ڳوڙها ٿا ڪرن. سهڻي عليء پڇيو، فاطمه! خير ته آهي؟ ڇو ٿي روئين؟ ڇو ٿي روئين؟ ڇا ٿيو اٿئي؟ تنهنجي اکين مان ڳوڙها ٿا وهن، تنهنجي اکين مان آب ٿا وهن. او يارو ڏاهري وارا! تڙپي پئجانء، هن گفتگو کي ٻڌي تڙپي پئجانء. عزيز عليه ما عنتم، اما فاطمه ٿي چئي، علي! اما فاطمه ٿي چئي، علي! تون ۽ مان ته ماني کائون ٿا، پر خبر ناهي تنهنجي ۽ منهنجي بابي محمد جو ڇا حال هوندو. خبر ناهي سائين جن ماني کاڌي آ يا نه کاڌي آ. سائين جن ماني عزيز عليه ما عنتم. گرهه ٻڌو ٿئين، اڌ ماني پنهنجي رئي جي پلئه ۾ ٻڌي ٿئين، پلئه ۾ ٻڌي ڪري امان گهران نڪتي آ، مديني جي مير جي در تي آئي آ، دستڪ ڏني ٿئين، در کڙڪايو ٿئين، سائين پڇيو ڪير آ؟ جواب آيو بابا تنهنجي جگر جو ٽڪرو فاطمه آهي، فاطمه آهي، سائين اٿي بيٺا، اهلا اهلا وسهلا مرحبا بڪم، اهلا وسهلا مرحبا بڪم، تنهنجي نياڻي خوش آمديد، خوش آمديد، او نياڻين وارا، جڏهن تنهنجي پرڻيل نياڻي گهر اچي ته پرڻيل نياڻي جو اٿي بيهي استقبال ڪندو ڪر، رب محمد جو قسم پرڻيل نياڻي جو اٿي بيهي استقبال ڪرڻ مديني جي مير جي سنت آ. عزيز عليه ما عنتم. عزيز عليه ما عنتم، توهان جو غم برداشت نه ٿو ٿئي، توهان جو ڏک برداشت نه ٿو ٿئي، توهان جي تڪليف برداشت نه ٿي ٿئي. سائين پڇيو فاطمه خير ته آهي، ڇو آئين آن، ڇا جي لاء آئين آن، ڳنڍ ۾ ڇا کنيو اٿئي، ڇا کڻي آئين آن، ڇا کڻي آئين آن؟ انهن سائين پڇيو ڇا کڻي آئين آن؟ امان ٿي چئي بابا ٽن ڏينهن کان بکايل هئم، بابا گرهه وات ۾ نه هو، اڄ مانيء جو انتظام ٿيو، گرهه وات ۾ وڌو اٿم، بابي جي ياد آئي، تاجدار انبياء ڪهڙي حال ۾ هوندو، اڌ ماني بابا تنهنجي لاء کڻي آئي هان. جڏهن سائين فرمايو، اهي لفظ ٻڌا ته سائين فرمايو، فاطمه! تنهنجو بابو محمد به ٽن ڏينهن کان بکايل آ. عزيز عليه ما عنتم، سيرت محمد مصطفيٰ. اڄ پاڙي جو ڇا حال آ؟ اڄ مٽن ۽ مائٽن، عزيزن ۽ قريبن جو ڇا حال آ؟ اڄ يتيمن جو ڇا حال؟ يارو ڏاهري وارو، پاڙي وارن جو خيال ڪيو. عزيزن جو، غريبن جو، مٽن جو، مائٽن جو خيال ڪيو يار ڪنو پچايو ٿا، ڀر واري غريب کي به هڪڙي روٽي ڏياري موڪليو، الله جو قسم ڪٿي ائين نه ٿئي، ڪٿي ائين نه ٿئي، اڄ امڙين ۽ ڀينرن ۽ نياڻيون جيڪيون غربت جي ڪري، جيڪي مفلسي جي ڪري، جيڪي يتيمي جي ڪري پنهنجن عزتن کي رات جو نيلام ٿيون ڪن، قيامت جي ڏينهن تنهنجي گريبان کان پڪڙيون ڪري نه بيٺيون هجن. غريبن جو خيال ڪندو ڪر، مسڪينن جو خيال ڪندو ڪر، محتاجن جو خيال ڪندو ڪر. عزيز عليه ما عنتم لقد جاءکم رسول من انفسکم عزيز عليه ما عنتم حريص عليکم بالمؤمنين رؤوف رحيم. رب ٿو فرمائي، اهڙو پيغمبر توهان ڏي موڪليو اٿم، جيڪا توهان جو غم برداشت ڪونهي، جيڪا توهان جي تڪليف برداشت ڪونهي، جيڪا توهان جو ڏک برداشت ڪونهي، حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. منهنجو خيال آهي ته مان دعا گهران. بيماري ۾ آيو هان. هونئن به لڳي ائين ٿو ڄڻ قبرستان ۾ تقرير ٿو ڪيان. ابا مان ماڻهن ۾ هان مردن ۾ هان. دعا گهران. پاڻ ۾ ويٺا آهيون پڪائي ڇڏيو توهان به ٿڪجي پيا آهيو هاڻي. ابا دعا گهران. نه. پنج منٽ ويهندؤ. محبت سان ويهندؤ. ڪهڙا ڪهڙا محبت سان ويهندا ٻئي هٿ نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ عظمت مصطفيٰ نعري تڪبير. عزيز عليه ما عنتم. غم برداشت ڪونهي، تڪليف برداشت ڪونهي. الله اڪبر ڪبيرا. حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم رب ٿو فرمائي اهڙو پيغمبر توهان ڏي موڪليو اٿم جيڪو ڏاڍو حريص آ. ڏاڍو حريص اڄ ڪلهه هتي به حرص وڌي ويو آ سائين اڄ ڪلهه هتي به حرص دنيا ۾ وڌي ويو حريص عليڪم ڏاڍو حريص آ ڏاڍو حريص هتي به حرص آ هتي ڇا جو آ موبائل اينڊرائيڊ ڪونهي يا اينڊرائيڊ ڪيئن ٿيندي. ها ننڍي موبائل آ وڏي ڪيئن ٿيندي، موٽر سائيڪل آ ڪار ڪيئن ٿيندي، گهر هڪڙو آ ڊبل ڪيئن ٿيندو، ٻني 5 ويسا آهي 10 ويسا ڪيئن ٿيندي. 5 لک بينڪ بيلنس آ 10 لک هتي به حرص آ هتي به حرص آ اهو حرص آ رب ٿو فرمائي محبوب به حريص آ اهڙو پيغمبر موڪليو ٿو ڏاڍو حريص آ اهڙو پيغمبر موڪليو ٿو ڏاڍو حريص آ ڇا جي لاء حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم دنيا جي لاء رب ٿو فرمائي نه نه دنيا جي لاء حريص ناهي حريص عليڪم بالمؤمنين مؤمنن جي هدايت جي لاء ڏاڍو حريص آ. مؤمنن جي هدايت من هنن کي هدايت ملي پئي من هي راهه راست تي اچي پون من هنن کي سڌو رستو ملي پئي حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. توجه ڪجان حريص حريص. سائين جن ويٺا آهن، صحابه جي مجلس آ، هڪڙو همراهه آيو، پٽ ٻڌي پئي آ، منهن بند آ، بلڪل منهن بند، اکيون نظر ٿيون اچن، سڄو منهن بند آ، ڍڪيل آ، اکيون نظر ٿيون اچن، سائين جن جي سامهون اچي ويٺو، چيائين محمد صلي الله عليه وسلم، محمد صلي الله عليه وسلم، محمد معافي ملندي؟ سائين جن فرمايو، ملندي. الله معاف ڪندو؟ سائين جن فرمايو، ها الله معاف ڪندو. سائين جن ڏي آڱر جو اشارو ڪري چيائين، تون به معاف ڪندين؟ سائين جن فرمايو، ها مان به معاف ڪندم. چي ڪلمو پڙهاء، حريص عليڪم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. چي ڪلمو پڙهاء. سائين جن فرمايو، پڙهه. پڙهي ٿو، اشهد ان لا اله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله ڪلمو پڙهيو اٿئي حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم ڪلمو پڙهي سائين جن فرمايو ڪپڙو ته هٽاء منهن ته صاف ڪر منهن ته ڪپڙو ته هٽاء ڏسان سائين آهين ڪير آهين ڪير ڪپڙو جو هٽايائين هي مسجد نبوي ۾ رڙيون پئجي ويون صحابه جون تلوارون نيامن کان ٻاهر نڪري آيون نويد تنهنجي سسي ڌڙ کان ڌار ڪنداسين اڄ توکي نه ڇڏينداسين اڄ توکي دفع دفع ڪنداسين سائين جن کي فرمايو سائين هي حضرت حمزه جو قاتل آ هي وحشي آ توهان جي چاچي جو قاتل آ جنهن حضرت حمزه کي سيد الشهداء حمزه کي 70 ٽڪر ڪيو. جنهن حمزي جي دل کي ڪٽي ڪري پنهنجي وات ۾ چٻاڙيو هي اهو وحشي آ. سائين جن فرمايو خبردار! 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 ڪوئي ويجهو نه اچي، حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم سائين جن فرمايو ڪوئي ويجهو نه اچي. هن هدايت جي لاء ڪلمو پڙهيو آ، مان محمد کي انتقام کان وڌيڪ هدايت پسند آ، مان پنهنجي چاچي جو خون اڄ معاف ڪري ڇڏيو. حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. ڏاڍو حريص آ ڏاڍو حريص آ ڏاڍو حريص آ. الله اڪبر ڪبير همراهه آيو همراهه آيو ساڳي ٻٽ ٻڌي پئي آ مسجد نبوي آ صحابه جي مجلس آ ساڳا لفظ چيائين الله معاف ڪندو سائين جن فرمايو ڪندو تون معاف ڪندين؟ سائين جن فرمايو، ها، مان به معاف ڪندم. ڪلمو پڙهاء، ڪلمو پڙهاء، ڪلمو پڙهاء. سائين جن ڪلمو پڙهايو، ڪلمو پڙهين. سائين جن فرمايو، منهن ته کول، منهن ته کول، ڪير آن؟ چهرو ته کول، ڪير آن؟ علماء کان وڃي ڪري سيرت ۽ هجرت جي ڪتابن کي کولي ڪري ڏسو. سائين جن جڏهن هجرت پيا ڪن نه مڪي کان مديني نياڻين وارو توهان سان مخاطب هان نياڻين وارو توهان سان مخاطب هان مديني جو مير جڏهن مڪي کان مديني هجرت ٿو ڪري سائين جن جي هڪ نياڻي آ پرڻيل آ مڪي ۾ ڏنل آ سائين جن نياپو ڪيو منهنجي نياڻيء کي اجازت ملي بابي محمد سان گڏ هجرت ڪري جواب آيو اڪيلو وڃ تنهنجي ڌيء کي اجازت ڪونهي. سائين جن پنهنجي نياڻيء کي ڇڏي هجرت ڪئي. سائين جن هجرت ڪئي. ڪجهه عرصي کان پوء نياڻيء کي اجازت ملي، وڃ وڃي بابي محمد جو ديدار ڪري آ. ڪهڙي غم ۾ نڪتي هوندي. حضور جي نياڻي ڪهڙي تڙپ ۽ محبت ۾ نڪتي هوندي ته اڄ بابي محمد جو ديدار ٿيندو. اڄ باب محمد جي چهري جو ديدار ٿيندو. يارو ڏاهري وارو حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم ڏاڍو حريص آ ته ماڻهن کي هدايت ملي. من هي جهنم کان بچي پون. الله اڪبر. سائين جن جي نياڻي آئي آ، اٺڙيء تي سواريء تي سوار ٿي ٿئي. اڃا سائين جن جي نياڻي سوار ٿئي پئي، همراهه آيو آ، ڀڄندو آيو آ، اچي جو سائين جن جي نياڻي کي لت هنيائين ته مديني جي مير جي نياڻي سواريء کان ڪري پئي آ. سائين جن جي نياڻي ڳور هاري آ، پيٽ سان هي. ايڏو جو ڌڪ لڳو، ان تڪليف ۾ مديني جي مير جي نياڻي رب کي پياري ٿي وئي. الله اڪبر حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم ڏاڍو حريص آ ته ماڻهن کي هدايت ملي. ڪپڙو جو پرتي مديني جي مير جو نظر پئي آ. ته ڪلمي پڙهڻ وارو ٻيو ڪوئي ڪونهي، سڄي نياڻيء جو قاتل آ. صحابه اٿي سائين بدلو وٺنداسين، سائين بدلو وٺنداسين، سائين انتقام وٺنداسين توهان جي نياڻي جو قاتل آ. مديني جي مير فرمايو، حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم، ويجهو نه اچو. مان رب جي رضا خاطر پنهنجي نياڻي جو خون معاف ڪري ڇڏيو آهي. لقد جاءکم رسول من انفسکم عزيز عليه ما عنتم حريص عليکم بالمؤمنين رؤوف رحيم. ماڻهن تي ڏاڍو رحم دل آ، ماڻهن تي ڏاڍو رحم دل آ، رؤوف رحيم، رؤوف رحيم، ماڻهن تي ڏاڍو رحم دل آ. الله اڪبر ڪبيرا. سائين جن جو غلام آ خالد سائين جن جو غلام آ سائين جن جو غلام آ ڏاڍو غريب آ مسڪين آ. مان مختصر ٿو ڪيان توجه سان منهنجي گفتگو رؤوف الرحيم ماڻهن تي ڏاڍو رحم دل آ ڏاڍو رحم دل آ ڏاڍو رحم دل آ. سائين جن جو غلام آ مارڪيٽ ۾ گاهه کپائيندو آ ٻٽالو کپائيندو آ ٻٽالن جو واڪ ڏيندو آ پوء سائين جن جي محفل ۾ ڪڏهن صوف ٿو کڻي اچي، ڪڏهن انب ٿو کڻي اچي، ڪڏهن فروٽ ٿو کڻي اچي، ڪڏهن ڪيلا ٿو کڻي. جيڪا مارڪيٽ ۾ نئين شيء اچي اها کڻي سائين جن وٽ اچي. سائين توهان جي لاء تحفو آ. سائين توهان جي لاء تحفو آ. سائين جن قبول ڪن. سائين جن پاڻ به کائين. توجه سان ٻڌجانء. رؤف الرحيم. سائين جن پاڻ به کائين. يارن دوستن کي به کارائين. چند ڏينهن گذرن. همراهه چيو، ادا اهو ڪيلا ورتا آهي ڀاء پئسا ڏي. ادا قرضي آهيان، ٻه ٽي ڏينهن انتظار ڪيو. ادا قرضي آهيان، ٿورو انتظار ڪيو. عرض معذرت مين ختم ڪر رها هون. ادا ٻه ٽي ڏينهن انتظار ڪيو. وري ٻه ٽي ڏينهن گذرن، همراهه وري چيو، ادا پئسا ڏيو، سامان ورتو هي پئسا ڏي. جڏهن گهڻو تنگ ڪرس ڀاء وٽ هيڏي اچو، اچو هيڏي. سڌو وٺي مديني جي مير جي خدمت، سائين اهو اٺ ڏينهن پهريون توهان ڪيلا کاڌا ها نه؟ سائين توهان صوف کاڌا ها؟ سائين توهان انب کاڌا؟ سائين اهي پئسا ٿو گهري هن کي پئسا ڏي. سائين فرمايو، تون مان کي تحفو ڪونه ڏنو، تون مان کي تحفو ڪونه ڏنو. سائين مان غريب جو پٽ مان کي ڪاڏهون تحفو؟ سائين مارڪيٽ ۾ نئين شيء آئي، مان چيو سائين جن سڀ کان پهريون کائين، انهيء ڪري توهان جي لاء وٺي پئسا ڏيو. سائين جن مسڪرائيندا به ها، سائين جن ان جو قرض به لاهيندا ها. هڪ دفعي هو مارڪيٽ ۾ رؤف الرحيم، رؤف الرحيم، ماڻهن جي مٿان ڏاڍو ڏاڍو رحم دل آ. هڪ دفعي سائين جن مارڪيٽ ۾ بيٺا آهن، نه اهو غلام مارڪيٽ ۾ بيٺو آ. رڙيون ٿو ڪري، واڪ ٿو لڳائي، ادا گاهه وٺو، ادا گاهه وٺو، واڪ پيو ڏي، ادا گاهه وٺو، توهان جي به مارڪيٽ ۾ واڪ هلندو آهي نه، ٻٽالو وٺو، هي فروٽ وٺو، واڪ ٿو ڏي، مديني جي بازار ۾ بيٺو آهي، اهو ساڳيو ئي غلام، ادا گاهه وٺو، ادا گاهه وٺو، ادا گاهه وٺو، سائين جن گذرن پيا، سائين جن جي ڪنن تي آواز پيو، مان وارو غلام گاهه ٿو کپائي، واڪ ٿو ڏي، سائين جن چپ ڪري بلڪل خاموشي سان، خاموشي سان، خاموشي سان. سائين جن پويان آيا، پويان اچي ڪري سائين جن پنهنجا ٻئي هٿ ان جي اکين تي رکيا. تون به رکندو آهين نه؟ ٻڌاء ته ڪير آهيان؟ ٻڌاء ته ڪير آهيان؟ نه سڃاڻي پوء ڇا ڪندو؟ زور ڏيندو آهيان. هو نالو اڃا غلط وٺي، اڃا زور ڏيندو، اڃا غلط وٺي، اڃا زور ڏيندو، نه غلط آن، غلط آن، صحيح نالو ٻڌاء. سائين جن جو اچي هٿ رکيا. غلام هو، سمجهي ويو ته مديني جو مير آ، پر نالو نٿو وٺي. سائين جن جا هٿ رؤف الرحيم رؤف الرحيم سائين جن جا هٿ پيا آهن سائين جن جا هٿ پيا آهن نالو جو نه ورتائين سائين جن زور ڏنس ٻڌاء ته ڪير آهيان سائين جن جو زور ڏنس پوئتي ٿيو وري چپ ڪري بيهي رهيو سائين جن اڃا زور ڏنس اڃا پوئتي ٿيو اڃا زور اڃا پوئتي اڃا زور اڃا پوئتي سائين جن ايڏو جو زور ڏنو جو ان جي پٺي مديني جي مير جو سينو جڏهن ملي ويا ته هيئن ٿو گسي ته منهنجي پٺي مديني جي مير جي سيني سان رڳڙجندي رهي. سائين جن سمجهي ويا ته سڃاڻي ويو آ. سائين جن سمجهي ويا. هاڻي هو رڙي پيو ڪري نه، ادا گاهه وٺو، ادا گاهه وٺو، ادا گاهه وٺو. هاڻي سائين جن ٿا فرمائن، ادا منهنجو غلام وٺو، غلام وٺو، آهي ڪو مان کان غلام خريد ڪري، آهي ڪو مان کان غلام خريد ڪري، آهي ڪو منهنجي غلام کي گهڻي ۾ وٺندو؟ آواز لڳايو، ڪنهن جواب نه ڏنو ته غلام جي اکين مان ڳوڙها وهي پيا. چئي ٿو سائين مان ڏاڍو مسڪين آهيان، مان ڏاڍو غريب آهيان، سائين منهنجي ڪهڙي اوقات جو مان کي ڪوئي خريد ڪري، سائين منهنجا ڦاٽل ڪپڙا آهن، سائين منهنجون ڇڳل چپليون آهن. توهان کي به اڄ اهي ئي ويهڻا آهن، ملن جا وڃي وڃي واٺا وٺو، توهان کي وڏيرا سلام ڪونه ڪندا. چئي ٿو سائين مان کي ڪير وٺندو، ڏاڍو غريب آهيان، ڦاٽل ڪپڙا آهن، چتين لڳل ڪپڙا آهن، ڇڳل چپل آ، مان کي زارو قطار ٿو روئي، رئوف الرحيم، رئوف الرحيم. محبوب فرمايو. غمگين ڇو ٿو ٿئين، پريشان ڇو ٿو ٿئين، غمگين ڇو ٿو ٿئين، پريشان ڇو ٿو ٿئين. منهنجا منهنجا ادا، دنيا وارن جي نظرن ۾ تنهنجي قيمت هجي يا نه هجي، اڄ مان محمد توکي خوشخبري ٿو ڏيان، رب جي نظرن ۾ تنهنجي ڏاڍي قيمت آ. سائين هٿ کنيا، سائين هٿ کنيا، مولا مان کي رهائجانء به مسڪينن ۾ ته قيامت جي ڏينهن مان کي اٿارجانء به مسڪينن ۾. رئوف الرحيم رئوف الرحيم سيرت توهان کان تقاضا ٿي ڪري موٽي آ رب جي دروازي تي توبه ڪر استغفار ڪر رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪر هنن جلسن جو مقصد ڇا آهي هنن جلوسن جو مقصد ڇا آهي هنن رڙين جو مقصد ڇا آهي لنخرج العباد من عبادت العباد الي عبادت رب العباد ماڻهو ٿا چون ڀوتارن جي غلامي ڪيو نوابن جي غلامي ڪيو سردارن جي غلامي ڪيو زوردارن سردارن جي غلامي ڪيو اسان ٿا چئون لنخرج العباد من عبادت العباد الي عبادت رب العباد هي جبين اليوم ڀوتارن خانن نوابن سردارن M N A M P A جي سامهون نه جهڪندي هي گردن جهڪندي ته هڪڙي الله جي سامهون جهڪندي. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ شان صحابه للڪار هي للڪار هي جمعيت علماء اسلام علماء حق علماء ديوبند. ڇا توهان عالمن جو ساٿ ڏيندؤ؟ بابا جيڪا ڏئي سگهن اهي ڳالهائين ڪوڙو واعدو بابا ڪوئي نه ڪري بلڪل ڪوئي ڪوڙو واعدو نه ڪري عالمن جو ساٿ ڏيندؤ. جمعيت علماء اسلام جو ساٿ ڏيندؤ شهيد خالد محمود جي مشن کي تحريڪ کي جدوجهد کي وڌائي ڪري اڳتي کڻي هلندؤ. واعدو مڙساڻو پوء ٻه عرض آهن ٻه عرض آهن ٻه هڪ پهريون ڪري ويو آهيان وري دهرايان ٿو ٻه عرض آهن هڪڙو عرض اهو آهي. سڀ ڪجهه کسجي ويو آهي. اجهو، لٽو، اٽو سڀ ڪجهه کسجي ويو آهي. ابا ويهي رهو نه اڃا ته پوئتي کوڙ سارا علماء آهن انهن جا بيان ٿيندا ويهي رهو مهرباني ڪيو جلسو خراب نه ڪيو. ٻه عرض آهن. اجهو، لٽو، اٽو سڀ ڪجهه کسجي ويو. هاڻي ايمان تي ڌاڙا آهن ايمان تي. مسجد جو لائوڊ اسپيڪر ملا بند ڪر. لائوڊ بند آواز نه اچي الله جي گهر مان لائوڊ نه هلي باقي ثواب جا دوهيڙا ضرور هلن الله جي گهر مان آواز نه اچي. مدرسو بند، مسجد بند، سڀاڻي چوندؤ توهان ملا اڄ مسجد بند ڪرائي اٿئون، اڄ لائوڊ بند ڪرايو اٿئون، اڄ مدرسو نئون نه ٺهندو، سڀاڻي چوندا ملئو توهان جو پٽڪو نٿو وڻي لاهيو پٽڪو. ٻئي ڏينهن چوندا هي ڏاڙهي مديني جي مير جي سنت نٿي وڻي يا ڪوڙايو. الله جو قسم پنهنجي ايمان جو فڪر ڪيو مان ڏسان ٿو هاڻي نه اٿندؤ اڃا برو زمانو ايندو سڀاڻي توهان جا پٽڪا ۽ ڏاڙهيون لاهرايا ويندا. پنهنجي ايمان جي چوڪيداري جي لاء حق جي عالمن جو ساٿ ڏيو. هاڻي هاڻي ڇا ٿيو؟ ٻيو ته ٺهيو، ختم نبوت جي قانون تي چور دروازي کان قدغن لڳائڻ جي ڪوشش ڪئي وئي. گار منهنجو وتيرو ڪونهي، بس دين جي دشمنن تي لعنت. ڌرتيء جي دشمنن تي لعنت، غريبن، مسڪينن، هارين، مزدورن جي دشمنن تي لعنت هجي. ها ختم نبوت جي قانون تي قدغن، چور دروازي کان. ۽ توهان ڏٺو ته شيخ رشيد رڙيون پيو ڪري، ڪانء فضل الرحمان، ڪانء فضل الرحمان، ڪانء. ابا توهان ٻڌو شيخ رشيد رڙيون پيو ڪري. شيخ رشيد رڙيون، ڪانء فضل الرحمان، ڪانء فضل الرحمان. قاري ڪامران مجھي لوگون ني ڪها ڪه شيخ رشيد ڪهه رها هي، ڪانء فضل الرحمان، ڪانء فضل الرحمان. فضل الرحمان جو نالو ڇو پيو وٺي؟ مان چيو بابا جڏهن گهر ۾ چور گهرندو آ ۽ مالڪ اٿي پئي پوء رڙيون بابا چوڪيدار ڪاٿي آن ڪاٿي آن وارو ڪجانء پوليس وارا وٺجانء وٺجانء ايڏو ايڏو وٺجانء پاسو ڏجانء اهو ٿو وڃئي چور ابا وارو ڪجانء. شيخ رشيد کي به خبر هئي ته هن پارليمينٽ جي اندر جيڪڏهن ختم نبوت جو ڪو چوڪيدار آهي ته منهنجو پيء عمران خان ڪونهي. شيخ رشيد کي به خبر هئي ته ختم نبوت جي قانون جو ڪو چوڪيدار آ ته قائد ملت اسلام نعري تڪبير. حضرت مولانا فضل الرحمان. اوهان ٻه گذارشون هن، ٻه گذارشون هن، هڪ اها ته چوڪيدار بڻجو، دين جا، اسلام جا، ڏاڙهيء جا، پٽڪي جا، مسجد جا، مدرسي جا چوڪيدار بڻجو، بڻجندؤ؟ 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 پوء چوڪيدار جڏهن هوندو آهي نه، چوڪيدار جي هٿ ۾ لٺ هوندي آهي، لٺ. باٺو هوندو آهي، سوٽو هجي ساڻ ته گڏهه گوهي نه ڪري. توهان کي لٺ اها ٿو ڏيان ته توهان هي پرچم نبوي اڄ کان پنهنجن گهرن تي، دڪانن تي، چوڪن تي، چوراهن تي، گهٽين ۾، گاڏين تي ڦڙڪائيندؤ، جڏهن نه دين جو دشمن گذرندو، مسجد جو دشمن گذرندو، مدرسي جو دشمن گذرندو، ڏاڙهي ۽ پٽڪي جو دشمن گذرندو، سٻاجهڙي سنڌ جو دشمن گذرندو، نظر پوندس وڃ هتي به چوڪيدار بيٺو اٿئي، اڳئين گهٽيء ۾ هل. اڳئين گهٽيء ۾ وري ات هتي به چوڪيدار بيٺو اٿئي. ڇا توهان پنهنجن گهرن تي، دڪانن تي، چوڪن، چوراهن، گاڏين تي جمعيت جو جهنڊو ڦڙڪائيندؤ؟ جيڪا ڦڙڪائي سگهن اهي هٿ بلند ڪن. ڇا جمعيت جو جهنڊو لهرائيندؤ؟ ڇا جمعيت جو جهنڊو لهرائيندؤ؟ ۽ ٻي گذارش هي آهي. ڇويهين نومبر تي توهان کي لاڙڪاڻي پهچڻو آهي. توهان پهچندؤ؟ توهان پهچندؤ؟ يار يار خبر ناهي موت الائي ڪاٿي ايندو. الائي کٽ تي ايندو، الائي روڊ تي ايندو، الائي رستي ۾ ايندو، الائي اسپتال ۾ ايندو، الائي لاش به مالڪن کي ملندو الائي ڪونه ملندو. يار ان رستي تي هلندي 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 هلندي. منزل تي پهچي وئين تاريخ توکي غازي لکندي. منزل تي پهچي وئين تاريخ توکي غازي لکندي. پر خالد منزل تي نه پهچي سگهين رستي تي منهنجي بابي وانگر موت اچي ويئي ته تاريخ توکي شهيد لکندي. سائين عبدالمجيب صاحب شهيد جون فضيلتون توکي ٻڌائي ويو آ. تو مان کي چوڻ ڏي نه، هم روڪ رهي هين باطل ڪو، هم روڪ رهي هين باطل ڪو، ڪوئي آئي هماري ساٿ چلي، هم روڪ رهي هين باطل ڪو، ڪوئي آئي هماري ساٿ چلي، يه ڪاروان، يه ڪاروان جنت جاتا هي، ڪوئي آئي هماري ساٿ چلي، مرنداسين مگر ملڪ کي آزاد ڪنداسين، سينن کي ستمگر اسين فولاد ڪنداسين، ورثي ۾ ڇڏينداسون نه فوجن نه غلامي، ان ڪوڙهه ۾ ڪمزور نه اولاد ڪنداسين، سائين سدائين ڪريم ٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين، زندگي باقي ملاقات باقي، وما علينا الا البلاغ، بغير دير جي. حضرت مولانا قاري.